ڪنهن سوڀو ستايل آڀو چيري الله سائين موڪليو ماجي سارو. هتي اسان هي اڄ ڌاڳي جي رسم ڪري رهيا آهيون. اسان وٽ شاعر موجوده شاعر گوڙي مندر ضلعو مٺي تعلقو ننگر پارڪر ۽ ڳوٺ گوڙي مندر جو شاعر پونم چند پياسي جيڪي استاد ڌاڳي جي رسم ڪئي آهي سنڌ جو نالي وارو فن شاعر تمام سٺو مڃايل شاعر اسان جو مارواڙي گيتن جو سوڀو ستايل ۽ جيڪي تمام فنڪارن يڪتاري چپڙي واري فنڪارن به سٺو ڳايو آهي ۽ فوزيا سومري به ڳايو آهي شمن علي ميرالي به ڳايو آهي تمام سٺو شاعر ۽ جيئن اسان کي اڄ دادلي شاگرد کي ڌاڳو ٻڌيو آهي ڌاڳي جي رسم ڪئي آهي ۽ لڇمي نوٽن جو هار ان جي شاگرد دادلي پونم چند پياسي ڳوٺ گوڙي مندر جي ان کي به لڇمي نوٽن جو هار پارايو آهي هن خوشي ۾ اسان کان گڏ موجود آهي ڪچهري ۾ اسان جو تمام سٺو تمام سريلو فنڪار جنهن جا البم استاد سوڀي ستايل جي تعاون کان ٿيا آهن تمام سريلو اسان جو معشوق منجي عرف ڦوٽو جهولائي هو به هينئر محفل ۾ موجود آ ۽ اسان جو ويڊيو ٺاهي رهيو آ شيوارام سکاڻي صاحب دوستو هو به اسان کان گڏ موجود آ فنڪار لالو لاڏلو اسان جو دوست فون مطاف هو به اسان کان گڏ موجود آ ۽ ڪرشن سکاڻي صاحب هو به اسان کان گڏ موجود آ ۽ اسان جو ننڍڙو تمام دادلو راج ڪمار ڪرشنا هو به اسان کان گڏ موجود آ ۽ دليپ ڪمار راجا دليپ ڪمار اسان جو تمام دادلو هو به اسان کان گڏ موجود آ ۽ دوستو تمام سٺي نموني کان هن سڀن. سائين شاعر سوڀو ستايل صاحب اڄ جيڪو توهان جي شاگردن ري رسم ادا ڪئي آهي ان باري ۾ ڇا آگاهه آهي اوهان جو جي. سر اهي ته ڪافي سارا دوست آهن. جي. ڪافي سارا شاگرد آهن هنن جي باري ۾ اهو ئي آهي ته هي منهنجو يار جيڪا سترام جهولئي هن وٽ آيل سائين پونم چند صاحب جيڪو منهنجو پيارو شاگرد آهي جي. ۽ اڄ هن کي ڌاڳو ٻڌنداسين ۽ ڌاڳي جي رسم آهي جي. ۽ الله هن کي آباد رکندو جي. ۽ منهنجا ڪافي شاگردن کي به آباد رکندو ۽ هن کي به آباد رکندو.